بچه ای بچه خشوی چا جگری چا اصلی چا دیگه نمیتونم. ای بچه هیچ کم ندارم. خواهش میکنم سخنوی مرا با گوشتان بگیریم. السلام علیکم بایورو دوستان، من خواهش دارم که سر منو بلال بیارید. ما پدر و مادر داریم که شما یادم بیارید. از شما خواهش میکنم پسر من در ارخنگلس 3 سال پیش بود، در تای دستی روبین کار میکرد، رئیس شما پس بود و اینجا خسته سیمی مرد و ارخنگلس خسته اخیری جنگل رفت. 6 ماه شد که ما آوازیم سر نمیشنویم. خواهش دارم، التماس میکنم که سر ما برگردم. دستیار ندارم، دستیارم همون پس داد، همه طرف داد. دیگه من دستیار ندارم که من راه یاردم کنم. ما یه زن شوی پیریم در خانم دو پیران سالای اوشم این ولی دای ای پنسه خرچ زدن دیگه نمیتونست. پدرشم پیرای من خودم ای دستی همی بیلو جانم همین سبب همین سشیدم نمیتونم. میون نشکست از بیلو. بچه خوب همه طرف. خواهش میکنم که این بچه ما کفته بیارید. التماس از شما خواهش دارم. چیکار کنم؟ با کجا را برم؟ نمیتونم، قناتم شکست است. دیگه نمیفورم زندگی. التماس هر کسی که ویدیو ما را تماشا میکند خداوند متعال گناهانشان را مغفرت کند و فرزندانشان را امام امین مدینه منوره گرداند. السلام علیکم و رحمت الله و برکاته. ما عین حال در شهر مدینه منوره قرار داریم. شرکت ما ذکرتور هر هفته از شهرهای مسکو و شهرهای قزان با شهرهای مکه مکرمه و مدینه منوره سفر داریم. اگر خواهش عمره آمدنی دارید پس بر ما در تماس باشید. باقی در امان الله. اینم جا اومدگیم، اینم جا دا شتیم بچه ها قطعی. اینا بچه ها چه کرده نه؟ 100 خویز اومدیم. انشالله آبروزی کردیم، وزیرش دارو. دم گرفتیم. تاقا تاقا اینا اکا ای کانال اسماعیل ای کانال اسماعیل نزان زده. چرا اکا خوا گاب زنه اینا گاب زنه. صبح سلامت اومدیم، نصیب باشه پگاه بچه‌ها پویز دستور میکنم، خب باز شمکا میکنم میپرت اومد انشالله. برادرای عزیز که کدام نفرای تونده که چیپتای هواپیما در کار باشه، авиакасса اسماعیل тоҷик чиптаҳои ҳавопаймо ба тамоми самтҳо, ба тамоми давлатҳои рӯи дунёро дорем. Метавонед зан занен, фармоиш диҳед. Ва инчунин бародаро чиптаи поиз дорем дохили Россияда. Кадом нафарое ки аз ягон шаҳри Россия ба дигар шаҳри Россия сафар карданин тариқи поиз, шуморо метавонед муроҷиат кунед, чиптаи поизи шуморо мегирем. Ва инчунин